سرگ امب نہ بیت امب، کئی ولے نہ ولیں برے تو بے بنیں بیگاہ۔ سید ظہور شاہ ہاشمی ءِ دو بند اتاں۔ و منتوار شما مارا وتی پروگرام ءِ تہا بہر زیرگ ءِ اجازت دات۔ واجہ من نام ساوڑ برجان ایں، ما برجان بلوچ چوکاں۔ استاد برجان چوک ئے تو، درست؟ جی ہو۔ ہو، تو چوناہا کہ 2 مارچ ایں، مرچی ما گنداں ہر نیمگا چہ مراد بات گوشگ بئیگ ایں۔ ما ہوں سرجمیں راج ءَ جہان ءِ تک و پہناتاں ہرچ کنڈے ءَ کہ بلوچ راجے نشتہ آئی ءَ مراد بات گوشاں۔ بلے دود و ربیدگ روچ تہنا مئے پچ و پوشاک گوشگ نہ بیت۔ بگندے دود ربیدگ توکا دگہ بازیں چیزے ہستیں، ہواریں۔ مرچی من وتی برات ءِ حال ءَ چچو سرپداں، چچو سہی کہ آ چونیں تنگ دستی و چونیں نزوریانی توکا زند گوازینگ ءَ و چونیں جاور حالاں۔ باید ہمشی کہ من ہرچی کہ منی دستا بیت کن، ہرچی کہ بلوچ راج دستا بیت کن، وتی برات ءِ واسطہ، وتی کس ءِ واسطہ، پہ تپاکی ءِ واسطہ بکنت، یک دود ربیدگے یک بہرے گوشگ بیت۔ واجہ زبان داں نبشتہ کنگ نہ بی، سیمسری ءَ سر نہ بیتیں۔ زبان ءَ را گوشوک باز ایں، بلے نبشتہ کنوک باز کم ایں، سک کم ایں۔ بلوچی زبان توکا نی بازیں ورنائی ءَ، بازیں استادی ءَ، کواساں بازیں محنت کتا، دلسیاہی کشتا، مرچی اشانی کچ سک بازیں کہ بلوچی نبیساں واناں، بلے آ وڑیں دنیگا منزلی ءَ سر نہ بیتگ کہ ما بگوشیں نی مئے زبان دیمروی کنگ ءَ ایں و دنیا ءِ ایدگہ زباناں گوں ہمکوپگی بیت بہ کن۔ بلے ایشی واسطہ جہد لوٹی، بلوچ ورنا جہد بکننت ایں۔ باید ایں کہ وتی ماتیں زبان ءَ بواناں، وتی نام ءَ بزیراں، وتی سرڈگار ءِ اہمیت ءَ بزاننت ایں۔ آ میار جلی کہ قدیما بیتا، مرچی مانتا نہ مانتا؟ پچی ہم نہ مانتا؟ دلیل چی انت؟ چونکہ روگ ءَ چہ بین ءَ روگ ءَ۔ واجہ میار جلی یک بلائیں لبزے، چو دریائے کہ کنزگ ءَ بندی بکنے، میار جلی تئی برات ءِ سرا کپتگیں مشکلے کہ تو آ قول پارسی زبانانی گا پناہ داتا، تو وتی میار کتا داشتا، گڑا آئی ءِ واسطہ ہون ہم ریتکاں، چو کہ پیسر استاداں گوشت، آئی ءِ واسطہ سر ہم داتا کہ پرچا آ تئی میار ایں، آئی ءِ وتی باہوٹ ایں۔ درست ایں۔ دگہ اگہ گپے ہست، گپے ترانگے کہ لوٹے بگوشی، دورمین شانی کہ بلوچ دوستاں و لوٹی فرہنگ بلوچ بمانی، چی گوشے تو؟ تو به عنوان یک کسانی کہ فرہنگ بلوچ دوست بی۔ واجہ بلوچی دود و ربیدگ ہمینچو بلوچ زند ءِ گوما کہ ہمگرنچ تر بہ بی، آ گیشتر بہ بی، بلوچ ءِ زندگ بئیگ ءِ آثار گیشتر بنت۔ بلوچ ءِ دیمروی ءِ آ آثار گیشتر گندگ بنت کہ آ وتی دود و ربیدگ ءَ گوں مہر بکنت۔ دود و ربیدگ تئی نام ایں، تئی میار جلی ایں۔ تئی برات و کس ءُ عزیزاں کہ اگاں آ مرچی نگیگیں جاورانی تہا زند گوازینگ ءَ مجبور کتگاں، آ مرچی بگندے باز جاہ ءَ شدیگ ءَ ہمشام ءَ وپسنت ایں و مارا ہچ سد سمائے پر نیست ایں۔ باید کہ اے وڑیں جاہاں بلوچ راج ءَ ہر جاگہ کہ ہست ایں، آئی ءَ دست رسی، ہرچ پڑی ءِ توکا کہ کار کنگ ایں، آئی کار ءَ بکنت ایں۔ تپاکی بلائیں وژنامی کاری، انچو مئے زبان یک منزلی ءَ سر بی، ہمے وڑ ءَ مئے راج ہم یک روچے یک منزلی ءَ سر بی۔ کشکاں ابیتک مولمے ما پوشتگ وتا، بیرے زہیر ترانگے زیران بوت و شت۔ منتوار۔